ہشتمی بہر۔ یونیورسٹی ءِ زمانگ ءِ لہتے پشکپتگیں یات۔ زیارت ءِ سفر۔ یونیورسٹی ءِ زمانگ ات۔ ما بازیں مردمے ءَ ما ہاسٹل ءَ داشتگ ات ءُ اگست ءِ ماہ ات۔ یک روچے ما بازیں مردمے ءَ شور کت کہ آؤکیں یک شنبے ءَ زیارت ءِ تر ءُ تاب ءَ رویں۔ اود ءَ گیشتر پیر خرواری ءِ زیارت ءَ کنیں۔ یک شنبے ءِ سہب ءَ مہلہ ما بس ءِ سرا وتی سفر ءَ راہ گپتیں۔ مئے ہمراہانی لڑ دراج ات، بلے ہرچ مردمے ءِ نام کہ من ءَ یات انت، آ اش انت۔ من ءُ غنی پرواز، محمد حیات، ابراہیم شاد، امید علی محسن، برکت مندی، برکت روشن، خان صابر ءُ پدا احمد۔ زیارت ءِ کشک ہم باز ڈولدار ات ءُ زیارت ءِ جند ہم، چیا کہ قدرتی ندارگ، ڈولداریں درچک ءُ ہاسیں صورت ءَ سنوبر ءِ درچک سک باز ات۔ ما زیارت ءِ بس اڈہ ءَ چہ بس ءَ ایر اتکیں ءُ پیادگ ءَ پیر کرواری ءِ زیارت ءَ شتیں۔ اگست ءِ ماہ ات، بلے موسم روچ ءَ سک وش ات۔ امید علی محسن کہ رند ءَ ڈاکٹر محسن نامدار بوت، وتی پت ماسٹر عثمان ءِ ڈولیں مسکرا بازے ات۔ سجہیں راہ ءَ آئی ءَ یا و مسکرائی ہبر کت یا گڑا ناچ کت۔ ما اے دگہ ہمراہ چرائی ءِ مسکرا ءُ ناچاں کندگ ءَ ریک اتیں۔ ساہتے ءَ رند ما پیر خرواری ءِ زیارت ءَ سر بوتیں۔ آئی ءِ ہدیرہ یک کوہ کورے ءِ توکا ات ءُ کوہ کور سک جہل ات۔ چرائی ءِ ایر کپگ ءَ پیسر کہ ما چم شانک دات انت ءُ ندارہ کت، تہ چے گندے کہ مئے دیم ءِ روآ ءُ راست ءُ چپ ءَ براہداریں جمبراں بستگ ءُ کوہ چہ جمبراں بزتر انت ءُ آہانی ٹل چہ جمبرانی سرا ظاہر انت۔ من ہیال کت کہ اگاں ہور بہ بیت، گڑا کوہانی ٹلانی سرا نہ رچیت ءُ پدا ہیال کت کہ شالا مئے گورا وہد باز بوتیں ءُ ما کوہانی ٹلانی سرا بشتینیں ءُ چودا جہل ءِ ءُ چپ ءُ چاگرد ءِ ندارگ بکتیں ءُ پدا ہما ساعتا کہ ما کوہانی ٹلانی سرا اتیں، نرم نرمیں ہورے ءَ بگورتیں۔ بلے مئے گورا اینچو وہد نیست ات، چیا کہ مارا کور ءِ توکا ءُ پیر خرواری ءِ زیارت ءِ سرا باز تر ءُ تاب ءُ سیل ءُ سواد کنگی ات۔ پدا ما وش وش ءَ جہل ءَ ایر کپتیں ءُ کور ءِ سیل ءُ سواد ءَ کنان بوتیں ءُ وت متا گپ ءُ مجلس ءَ کنان بوتیں ءُ پیر خرواری ءِ زیارت ءَ شتیں ءُ کم ءُ گیش سجہیں روچ ءَ ہمودا سلے ولے بوتیں ءُ سبارگ ہم ہمودا کت ءُ روچ ءِ سد ءُ بدا پیسر چودا در اتکیں ءُ پہ شام ءُ شپ ءِ گوازینگ ءَ ریسٹ ہاؤس ءَ شتیں۔ شپ سک گوہر ات ءُ پہ گوارگ ءِ ہلینگ ءَ یک کمبلے بس نہ بوت، پمیشا ما دو دو کمبل لوٹ ات۔ بلوچستان ءَ پہ سارتی ءَ کوئٹہ ءُ کلات ہم نامدار انت، بلے زیارت چراہاں باز سارتر انت۔ آئی ءِ سارتری روچ ءَ ہم پیداور ات، بلے شپ ءَ باز پیداور ات۔ دومی سہب ءَ چہ ارزبند ءَ پد ما بس اڈہ ءَ شتیں ءُ بس ءِ سرا کوئٹہ ءَ واتر کت ءُ گوں زیارت ءِ رنگا رنگیں یاتاں ہاسٹل ءَ سر بوتیں۔ جامشورو، لطیف آباد ءُ کراچی ءِ سفر۔ یونیورسٹی ءِ زمانگ ءَ یک رندے چکاساں پد یا زمستان ءِ موکلانی وہد ءَ من ءُ خان صابر ءَ شور کت کہ ہمراہی ءَ پیسرا جامشورو ءَ رویں ءُ لیاقت میڈیکل کالج ءَ تاج بلوچ ءَ گندیں۔ پدا چودا لطیف آباد ءَ رویں ءُ رسول بخش پلیجو ءَ گندیں ءُ پدا کراچی ءَ رویں ءُ کراچی یونیورسٹی ءَ وتی ہند ءِ سنگتیں طالباں گندیں ءُ پدا چودا تربت ءُ نظر آباد ءَ وتی لوگاں رویں۔ جامشورو ءِ سفر۔ شور ءِ پدا پیسرا ما ریل گاڑی ءِ سرا جامشورو ءَ شتیں ءُ لیاقت میڈیکل کالج ءَ تاج بلوچ دیست۔ تاج بلوچ کہ رندا ڈاکٹر تاج بلوچ نامدار بوت۔ آئی ءَ روچ ءَ مارا یک نظرے وتی کالج پیش داشت ءُ شپ ءَ شامان ءُ رند وتی ہاسٹل ءِ کوٹی ءَ یک یادگاریں دیوانے برجم داشت۔ دیوان ءَ میڈیکل ءِ لہتے سینئریں سندھی طالب ہم لوٹ ات۔ دیوان ءَ چونائی ءَ وَ چہ دوئیں نیمگاں رنگا رنگیں حال ءُ احوال گپ ءُ تران بوت۔ بلے سینئریں سندھی طالبانی چیزے راجدپتری گپ ہچبر شموشگ نہ بنت۔ آہانی گپانی مجگ ہمیش ات کہ ردی صورت ءَ ہمے گوشگ بیت کہ راجہ داہر یک ڈنگے بوتگ ءُ محمد بن قاسم مئے ہیرو بوتگ، بلے حقیقت ہمیش انت کہ راجہ داہر مئے ہیرو بوتگ ءُ محمد بن قاسم ڈنگے بوتگ۔ چیا کہ آئی ءَ ماں سندھ ءَ بازیں ظلم ءُ زوراکی کتگ ءُ سندھی جنین آدمانی ہم باز بے عزتی کتگ۔ پدا چہ سندھ ءَ ملتان ءَ شتگ ءُ اودا ہم بازیں ظلم ءُ زوراکی کتگ ءُ جنین آدمانی باز بے عزتی کتگ۔ آئی ءِ ہمے ہرابکاریانی سوب ءَ گڈیگا آ معزول کنگ ءُ واترینگ بوت ءُ سزا ءِ صورت ءَ کشگ بوت ءُ پوست کشگ بوت ءُ سیپر ءَ پر کنگ ءُ درنجگ بوت۔ بگندئے آ دور ءَ ماں عرب ملکاں سزا ءِ وڑ ءُ پیم ہمیش بوتگ۔ آنی گوشگ ہمیش ات کہ راجہ داہر ءَ کم چہ کم ماں سندھ ءَ سندھی راج، سندھی دود ءُ ربیدگ ءُ سندھی جنی آدمانی حفاظت ءِ جہد کتگ ءُ سجہیں ہبر مئے سندھی راجدپتر ءِ بہر انت۔ ما چشیں ہبر اولی رند ءَ اشکتگ ات۔ پمیشا سک حیران بوتیں۔ اصل ءَ محمد بن قاسم ءِ سندھ ءُ ملتان ءِ 511 تا 515 عیسوی زانگ بیت۔ 511 عیسوی ءَ بغداد ءِ گورنر حجاج بن یوسف ءَ آ پہ سندھ ءُ ملتان ءِ پتہ کنگ ءَ دیم دات۔ سندھ ءُ ملتان ءِ پتہ کنگ ءَ پد وہدے خلیفہ ولید بن عبدالملک ءَ حجاج بن یوسف معزول کت ءُ آئی ءِ جاگہ ءَ سلیمان بن عبدالملک گورنر کت ءُ آ محمد بن قاسم ءِ کار ءُ کردارانی سرا ایمن نہ بوت۔ گڑا آئی ءَ 515 عیسوی ءَ معزول کت ءُ لوٹائینت ءُ سزا دات۔ اے سجہیں معلومداری چچ نامہ ءُ جی ایم سید ءِ حوالہاں گندگ بنت۔ بگندئے لیاقت میڈیکل کالج جامشورو ءِ سینئریں طالب چمی دوئیں سرچمگاں اثرمند بوتگ انت ءُ چمیشانی اثر ءَ گوں ما گپ اش جتگ۔ لطیف آباد ءِ سفر۔ دومی سہب ءَ من خان صابر ءُ تاج بلوچ ءَ شور کت ءُ ہمراہی ءَ بس ءِ سرا چہ جامشورو ءَ رسول بخش پلیجو ءِ گندگ ءِ ہاترا لطیف آباد ءَ شتیں۔ اودا گوں رسول بخش پلیجو ءَ آئی ءِ لوگ ءِ دیوان جاہ ءَ گند ءُ نند کت۔ گوں آئی ءَ لبزانک، سیاست ءُ فلسفہ ءِ بازیں بنگپ ءِ سرا گپ ءُ تران بوت ءُ گیشتر چرائی ءَ جست ءُ پرس کنگ بوت ءُ آئی ءَ وتی رنگ ءَ مئے سجہیں جستانی پسہ دات انت، بلکیں چرائی ءَ گیشتر جست ءُ پرس آزمانک ءُ جدلیات ءِ بابت ءَ بوت۔ آزمانک ءِ بابت ءَ چرائی ءِ ہبرانی توکا منا ہمے ہبر یات انت کہ آئی ءِ مطابق ءَ آزمانک ہر پیمیں بنگپانی سرا نبشتہ بوت کنت، بلکیں بنی آدم ءِ کسان کسانیں ہبر ءُ چست ءُ ایرانی سرا ہم نبشتہ بوت کنت۔ وہدے کہ جدلیات ءِ بابت ءَ منی یات ءَ آئی ءِ ہاستریں ہبر ہمیش ات کہ جدلیات اصل ءَ سے بنکی قانونانی یک گرنچے کہ آہانی توکا اضداد ءِ اتحاد ءُ جدوجہد ءِ قانون، مقدار ءِ ماں صفت ءَ بدل بوگ ءِ قانون ءُ نفی ءِ نفی ءِ قانون ہوار انت۔ ءُ گڈسرا آئی ءَ چو ہم گوشت کہ اے بنگپ ءِ سرا مئے کارکن چمن زپتر انت کہ ہر وہد ءَ سرکل الائین انت۔ کراچی ءِ سفر۔ چہ پلیجو ءِ گند ءُ نند ءَ پد تاج بلوچ چہ ما جتا بوت ءُ جامشورو ءَ وتی کالج ءَ واتر ئے کت۔ وہدے کہ من ءُ خان صابر کراچی ءَ شتیں ءُ پدا دومی سہب ءَ ما کراچی یونیورسٹی ءَ ہم شتیں ءُ وتی ہند ءِ بازیں سنگت ءُ پجاروکی دیست کہ آہانی توکا کامریڈ غلام نبی، ایوب گچکی، مولا بخش دشتی، اکرم دشتی، تاج بریسی ءُ دگہ لہتے ہوار ات۔ ءُ آہانی ہمراہی ءَ پیسرا یونیورسٹی ءَ تر ءُ تاب کت ءُ پدا گوں آہاں آہانی وانگ ءُ زانگ، غیر نصابی چست ءُ ایر ءُ دگہ ہمے ڈولیں بنگپانی سرا گپ ءُ تران کت ءُ پدا چہ کراچی ءَ ما دوئیں ہمراہ تربت ءُ نظر آباد ءَ وتی لوگ ءَ واتر کت۔ کوئٹہ ءَ واتری۔ چہ بی ایڈ ءَ رند ءُ نظر آباد ءَ روگ ءَ پیسر من برما ہوٹل ایریا ءَ من یونیورسٹی ءِ نیمگ ءِ کنڈ ءَ لوگے پہ باڑا زرت تاکہ پدا کہ گوں چکاں کوئٹہ ءَ واتر کناں، گڑا ہمے لوگ ءَ بداراں۔ پمیشا گوں چکانی ہمراہی ءَ وہدے پدا کوئٹہ ءَ واتر کت، گڑا تچک ءَ ہمے لوگ ءَ شتاں ءُ ہمودا داشت۔ دومی روچ ءَ من ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ کارگساں شت ءُ جست ءُ پرس کت، گڑا معلوم بوت کہ من بی ایڈ ءَ فرسٹ ڈویژن ءُ فرسٹ پوزیشن گپتگ۔ پمیشا منی پوسٹنگ چوائس ءِ مطابق ءَ گورنمنٹ کیچی بیگ ہائی اسکول کوئٹہ ءَ کنگ بوتگ۔ من باز گل بوتاں ءُ کوئٹہ ءَ آیگ ءِ سیمی روچ ءَ وتی ہمے اسکول ءَ شتاں۔ ہیڈ ماسٹر حنیف ملغانی نامیں ڈی جی خان ءِ بلوچے ات۔ اردو ءُ تاریخ ءَ ڈبل ایم اے کتگ ات ءُ عالم ءُ زانتکاریں مردمے ات۔ من گوں ہیڈ ماسٹر ءُ اسٹاف ءَ گند ءُ نند کت، وتی پجاروکی کت ءُ چارج زرت ءُ چہ آدگہ روچ ءَ وتی ڈیوٹی ہم شروع کت۔ منی پوسٹ ایس ای ٹی ات ءُ منی کار وانینگ ات ءُ اے ردا منا 10، 9، 8 ءُ 7 ءِ کلاساں پیریڈ دئیگ بوت۔ بلے منی وانگ ءُ زانگ ءُ لبزانکی کار ءُ کردانی سوب ءَ ہیڈ ماسٹر ءَ دو دگہ بستار ءُ ذمہ واری ہم منا دات۔ یکے ایش کہ آئی ءَ چہ وتا رند منا موسٹ سینئر قرار دات ءُ سیکنڈ ماسٹر کت ءُ گوشت کہ منی غیر حاضری یا موکل ءِ صورت ءَ اسکول ءِ چارج ترا گون بیت ءُ تو انچارج ہیڈ ماسٹر گوشگ بے۔ ءُ دومی ایش کہ طالبانی لبزانکی پروگرامانی چارج ہم ترا گون بیت ءُ تو آہانی ہم انچارج بئے۔ چونائی ءَ من اے دوئیں کار شریں وڑے ءَ کت انت، بلے طالبانی لبزانکی پروگرامانی انچارج ءِ بستار ءَ من بنکی بدلی سدلی آورت و مثالی کار کت، چیا کہ من چہ یونیورسٹی و اسکولانی تجربہاں باز پائدہ چست کت۔ منا لس لبزانکی پروگرامانی تجربہ ہم است ات و ڈیبیٹ ءِ ہم تجربہ۔ وتی ہمے تجربہانی بنیاد ءَ کیچی بیگ ہائی اسکول ءَ پیسرا لٹریری سوسائٹی جوڑ کت و پدا گوں ہمے لٹریری سوسائٹی ءِ کمک ءَ دگہ دگہ بنگپانی یا قراردادانی سرا ڈیبیٹ کنائینت۔ منی یات ءَ اے ڈیبیٹ ماہینی اتنت و چریشاں پیسر و اشانی تیاری ءِ ہاترا حزب اقتدار و حزب اختلاف ءِ گروپ جوڑ کت و آنی ریہرسل کنائینت و ریہرسلانی وہدا گوں ڈیبیٹاں سیادی داروکیں دراہیں چیزانی ہیال داشت کہ آہانی توکا زبان، تلفظ، طرز، رفتار، سر و پر، آواز و دگہ ہمے ڈولیں چیز ہوار اتنت۔ چونائی ءَ من بے پرک و تپاوتی ءَ سجہیں طالبانی تیاری ءِ واستہ باز جہد و محنت کت، بلے مرتضی نامیں دہمی جماعت ءِ یک پنجابی طالبے ءِ تیاری ءِ واستہ من انگہ گیشتر جہد و محنت کنگ کپت۔ آ اسکول ءِ پنجابی پی ٹی I شاہ محمد ءِ چک ات کہ وتی پت ءِ ڈول ءَ سک گشاد گشاد ءَ ہبری کت۔ آئی ءِ مستریں برات محمد سرور ءِ ہبر ءِ رپتار نارمل ات کہ منی ڈول ءَ ماں اسکول ءَ اے سی ٹی ات، بلے آئی ءِ ہبر ءِ رپتار پت ءِ ڈول ءَ سک تیز ات۔ ریہرسلانی وہد ءَ من سوج دات و آئی ءَ گوشت کہ وتی پت ءِ ڈول ءَ روشنائی ءِ رپتار ءَ ہبر مکن، بلکیں وتی مستریں برات سرور و ایدگہ لس مہلوکات ءِ ڈول ءَ آرام ءِ سرا گوں نارملیں رپتارے ءَ ہبر بکن۔ پیریں مردمانی واستہ وتی توکا بدلی سدلی ءِ آرگ بگندے مشکل بیت، بلے کسان و نوک ورنائیں مردمانی واستہ وتی توکا بدلی سدلی ءِ آرگ مشکل نہ انت۔ تو تنی وہدی کسان و نوک ورنا ئے، پمیشا اگاں جہد بکنے، گڑا وتی ہبر ءِ رپتار ءَ کمتر، شرتر و نارمل تر کت کنے۔ آئی ءَ منی سوجانی مطابق ءَ جہد کت۔ پمیشا کم کم ءَ آئی ءِ ہبر ءِ رپتار کمتر، شرتر و نارمل تر بوان بوت۔ دیمتر ءَ من و مرتضی ءِ مستریں برات سرور لیکچرار بوتیں۔ آئی ءِ پوسٹنگ نزاناں کجام کالج ءَ بوت، بلے منی پوسٹنگ تربت کالج ءَ بوت۔ تربت کالج ءَ چیزے سال ءِ گوازینگ ءَ پد وہدے بلوچستان ءِ پروفیسرز اینڈ لیکچررز ایسوسی ایشن ءِ نمائندہ ءِ بستار ءَ من ءَ کوئٹہ ءَ روگ کپت و اودا من سائنس کالج ءَ بی پی ایل اے ءِ یک دیوانے ءَ بہر زرت و چہ دیوان ءَ پد پہ روگ ءَ پاد اتکاں و دیوان ءَ بہر زوروکیں مردم اجازت کتاں۔ گڑا چہ روگ ءَ پیسر اناگہ ءَ یک نوک ورنائیں بچکے منی نزیک ءَ اتک و گوں من گلاش بوت و گوشتی، سر، میں آپ کے کیچی بیگ ہائی اسکول کا وہی شاگرد ہوں جو ڈیبیٹ ریہرسل کے دوران تیز تیز بولتا تھا اور آپ اسے ہدایت دیا کرتے تھے کہ روشنی کی رفتار سے نہ بولا کرو، بلکہ آرام سے نارمل رفتار میں بولا کرو۔ بوڑھے لوگوں کے لیے اپنے آپ میں تبدیلیاں لانا مشکل ہوتا ہے، مگر نوجوانوں کے لیے اپنے آپ میں تبدیلیاں لانا آسان ہے، مشکل نہیں ہوتا۔ تم نوجوان ہو، اگر کوشش کرو تو تمہارے بولنے کی رفتار کم اور نارمل ہو سکتی ہے۔ آج دیکھیے، میری بولنے کی رفتار کیسی ہے۔ وہدے آئی ءَ وتی ہبر ہلاس کت و پشتا کنزت و منی دیما اوشتات، گڑا من کموکے آئی ءِ نیمگا چمشانکے دات و پہ بچکندگ درائینت، آپ یقیناً مرتضی ہیں، ماشاءاللہ آپ کے بولنے کی رفتار اب بہت اچھی ہے۔ آئی ءَ پدا پہ وش روئی درائینت، جی سر، میں مرتضی ہی ہوں اور آپ کی کوششوں اور دعاؤں کی بدولت آج کل لیکچرر ہوں۔ من گوشت کہ آپ کو مبارک ہو۔ و پدا ما یکے دومی ءَ را اللہ ءِ میار کت و جتا بوتیں۔ ڈیبیٹاں برے برے ما ہاسیں مہمان وتی ہیڈ ماسٹر کت، بلے برے برے میر و معتبر و ہاسیں شخصیت چہ اسکول ءَ و ڈن شوہاز کت و آورت و ہاسیں مہمان کت و ڈیبیٹانی گڈ سرا گشتانک پرمات۔ ڈیبیٹانی ردا رہبند ءِ مطابقا ما دو مخالف گروپ جوڑ کت، یکے حزب اقتدار کنگ بوت و دومی حزب اختلاف۔ و دوئیں گروپانی یک و یک سروکے ہم گچین کت کہ آہانی قائد گوشگ بوتنت۔ دیوان کہ برجم بوت، گڑا آئی ءِ بندات ءَ قائد حزب اقتدار ءَ قرارداد پیش کت، وہدے کہ قائد حزب اختلاف ءَ آئی ءِ مخالفت کت و پدا باریگ باریگ ءِ سرا حزب اقتدار و حزب اختلاف ءِ باسک روسٹرم ءِ دیما آہان بوتنت و گشتانک دیان بوتنت۔ حزب اقتدار ءِ باسکاں پہ دلیل و مثال قرارداد ءِ حمایت کت و حزب اختلاف ءِ باسکاں پہ دلیل و مثال قرارداد ءِ مخالفت کت۔ وہدے سجہیں گشتانک ہلاس بوتنت، گڑا جارچین ءَ کہ پارلیمنٹ ءِ اسپیکر ءِ ڈولا ات، ہاسیں مہمان پہ گشتانک ءَ توار کت۔ ہاسیں مہمان ءَ پیسر ءَ دیوان، قرارداد و گشتانکانی بابت ءَ گشتانک دات۔ و گڈسرا چہ دیوان یا پارلیمنٹ ءِ باسکاں ووٹ گپت کہ باریں چراں کئے کئے قرارداد ءِ حق ءَ انت و کئے کئے قرارداد ءِ ہلاپ انت۔ اگاں گیشترا قرارداد ءِ حق ءَ دست چست کت، گڑا قرارداد منظور بوت و اگاں گیشترا قرارداد ءِ ہلاپ ءَ دست چست کت، گڑا قرارداد نامنظور بوت و قرارداد ءِ منظوری یا نامنظوری ءِ جار لس صورت ءَ ہاسیں مہمان ءَ وتی گشتانک ءِ گڈسرا جت۔ پدا ہم اگاں دیوان ءِ پاگواجہ بوت، گڑا اے جار باز براں پاگواجہ ہم جت و باز براں چو ہم بوت کہ اے جار جارچین یا اسپیکر ءَ جت۔ اے دیوان انچو دلچسپ اتنت کہ نزیک گورے دگہ وانگ و زانگی ادارہ ہم اشانی رندگیری ءَ انچیں ڈیبیٹانی چر شروع کت۔ و چریشی ابید چہ حنیف مغلانی ءَ رند وہدے اسکول ءِ ہیڈ ماسٹر اختر عباس شہید بوت، گڑا آئی ءَ اشانی رپورٹ وتی عکس ءِ ہمراہی ءَ چہ وتی نیمگ ءَ احوال تاکاں دیم داتنت تاکہ آ وشنام و نامدار بہ بیت و مستریں افسر چرائی ءَ وش بہ بنت و آئی ءَ ترقی بہ دینت۔ و بوت ہم ہمے ڈولا، چیا کہ چیزے مدت ءَ رند آ ترقی دئیگ و ڈی او گوادر کنگ بوت۔ و چمے دیوانانی برکت ءَ چہ اسکول ءِ طالبانی توکا شریں شریں گشتانکار و ڈیبیٹر پیداک بوت و آہاں پہ چشیں دیوانانی کنائینگ ءِ واستا منا ہر وہدا یات کت و چراہاں ہر کس کہ انگہ زندگ و سلامت انت، الما منا یات کنگا انت۔ ہما لیکچر پروگرام یا سرکلانی چر کہ ما چہ 970 ءِ دہک ءِ بندات ءَ چہ تمپ ءَ بنگیج کتگ ات و تمپ، نظر آباد و تربت ءِ ہوری ءَ بازیں جاگہے ءَ ہلائینتگ اتنت۔ ہمے دور ءَ کوئٹہ ہم شروع کنگ بوت۔ ادا ایشی ءِ بندات چہ ماسٹر عزیز نامیں بلوچ ورنائی ءِ سکین ءَ چہ کیچی بیگ ءِ جند ءَ کنگ بوت۔ بلے رند ءَ کیچی بیگ بلوچستان یونیورسٹی ہاسٹل، کوئٹہ شہر، بلیلی و نوکسار ءِ ہوری ءَ کوئٹہ و آئی ءِ چپ و چاگرد ءِ بازیں جاگہے ءَ شنگ و تالان بوت۔ و اے پروگرامانی توکا بلوچی، براہوئی، پشتو، پارسی و دگہ زبانانی مردم ہم ہوار بوت۔ و اے پروگرامانی توکا بلوچی، براہوئی، پشتو، فارسی و دگہ زبانانی مردم ہم ہوار بوت و ڈاکٹر، انجینئر، وکیل، اسکول ٹیچر، کالج لیکچرار و پروفیسر، یونیورسٹی لیکچرار و پروفیسر، دہکان، پوریاگر، طالب و دگہ ہمے ڈولیں پڑانی مردماں ہم بہر زرت۔ ہمے دورا یک دیمروی پسندیں سیاسی گروپے ءَ گوں من نزیکی کت و منا ہواری ءِ دعوت دات۔ من کمے چار و بیچار ءَ پد دعوت قبول کت و گوں گروپ ءَ ہوار بوتاں۔ گوں بندات ءَ باسک جوڑ کنگ بوتاں، پدا منصبدار ہم گچین کنگ بوتاں و دوئیں بستاراں جوانیں کرد پیش داشت و باز کار کت۔ چمے گروپ ءِ کمک و سروکی ءَ سرکل شرتر و گیشتر کنگ بوتاں۔ پدا گوں منیگ و دگہ لہتے نزیکیں سنگتانی جہد ءَ گروپ ءِ اولی کانگریس برجم دارگ بوت و پارٹی ءِ شکل دئیگ بوت۔ آئی ءِ منشور و آئین شرتر کنگ بوتنت و آئی ءِ گچین کاری ہم کنگ بوتنت۔ چریشی ءَ رند کار شرتر، تیزتر و شایگانتر بوت و پارٹی ءِ جند ہم چہ پیسریگا باز شایگانتر بوت۔ چیزے سال ءَ پد آئی ءِ دومی کانگریس ہم بوت۔ آئین و منشور ءِ توکا گیشتر بدلی سدلی آرگ بوت۔ پارٹی ءَ را گیشتر دیمرئی دئیگ بوت۔ آئی ءِ نام این آر پی کنگ بوت و من پارٹی ءِ سروک یا سیکرٹری جنرل گچین کنگ بوتاں۔ ہمے دورا دگہ دیمروی پسندیں پارٹی ءِ مردماں منی سرا کار کت و پدا منا ہواری ءِ دعوت دات۔ بلے من گوشت کہ مارا وتارا دیمروی پسندیں پارٹی است کہ آئی ءِ سروک یا سیکرٹری جنرل اے وہدی من وت آں۔ ہمے دورا منی جند ءِ سروکی ءَ مئے پارٹی ءَ ملک ءِ سجہیں دیمروی پسندیں پارٹیانی وت ماں وتا نزیک آرگ و آہانی یک شایگانیں و فعالیں اتحادے ءِ جوڑ کنگ ءِ جہد کت۔ بلے آ دگہ دیمروی پسندیں پارٹیانی سروک و کارکن ہمینچو نزوری، سستی و اڑکڑانی آماچ اتنت کہ ما وتی جہد ءَ سوبمند نہ بوتیں۔ بلوچی زبان و لبزانک ءِ ہما جہد کہ چہ عربستان ءِ واتری ءَ پد من چہ ضلع کیچ ءَ و ہاسیں صورت ءَ چہ تربت ءَ شروع کتگ ات، کوئٹہ ءِ زمانگ ءَ ہم آدگہ سجہیں کارانی ہمراہی ءَ یک ڈول ءَ برجاہ ات۔ برے چہ آدگہ کارانی بازی ءِ سوب ءَ کہ موہ کم رست، گڑا سست ترت و برے چہ منی بازیں کوشستانی آسر ءَ کہ موہ وت شوہاز کت، گڑا تیزتر ہم بوت۔ پدا ہم پہک ءَ پہک ہچبر نہ اوشتات۔ شرپنداں، اے واجہ غنی پرواز ءِ کتاب انت یاتانی دریا چول جنت، وت نبشتہی زند نامہ، کہ اے واجہ غنی پرواز ءِ ذاتی زندگی، آئی ءِ ازم، آئی ءِ لبزانکی کرد ءِ باروا انت، آئی ءِ وت نبشت انت کہ اے کتاب بلوچستان اکیڈمی ءَ 2021 ءَ چاپ و شنگ کتہ و ما ایشی ءَ آڈیو شکل ءَ شمئے دیما آرگ ءَ ایں تاکہ شما واجہ غنی پرواز ءِ زند و آئی ءِ لبزانکی کارانی باروا سرپدی بداریں۔ و اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ، تہ ایشی الما سبسکرائب بکنے و وتی دوست و سنگتاں گوں شنگ و تالان بکنے۔ تا آؤکیں مراگش ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ۔ History maker Balochi.